قدیم ایامیده جنگلده بیر شیر اولموشدو بیر آز پیر و زمین‌گیر. آیی‌یا سؤیله‌دی: «سنسن وزیریم، مشاورسن، معاونسن دلیریم. منیم دستلریمی ساخلا قولاقدا کی، واردی اوغلوما بیر توی قاباقدا. گئدیب تاپ بیر سازنده تویدا چالسین، سونرا بیر یاخشی انعام مندن آلسین.» گئدیب اوندا آیی بیر جای دوره، نوازنده تاپیب گلسین حضوره. یئتیشدی بیر یئره، گؤردو اولاغی، قدی رعنا، اوزوندور چوخ قولاغی. هاوایا قالخیزیب بیر قاورا کیری، وورور هئی قارنینا جانلی نفیری. او وضع ایله بیاباندا گزردی، قاباقدان آنقیریب دالدان چئزردی. دئدی: «ائششک داداش، باشیم فداسی، بیزیم جنگلده وار بیر توی اساسی. نئچه گون سن بیزه مهمان قالارسان، بو سازلاری گلیب اورادا چالارسان؟ نه قدری ایسته‌سن وار اورادا بوغدا، نه بوغدا، واردی چوخ نوشابه، دوغ دا. سونرا میل ائله‌یرسن آرپا، یونجا، نئچه توربا یئسن واردیر دویونجا.» اولاغ تا کی بؤرکو قازی اولدو، بیر آز فیکر ائتدی، اوندان راضی اولدو. توافق اولدو، اوندان باشلانیب راه، یولا دوشدو ایکی همراز و همراه. بیر آز یول گلدیلر، گؤرسندی بیر چای، باخیب ائششک چایا بیردن دئدی: «وای! بو چایدان بو نفیرلن کئچمک اولماز، گئدیب توی شربتیندن ایچمک اولماز. بو آسانلیقدا بو سو خیمه قورماز، سووا دیسه یاتار دای بیر ده دورماز. اجازه وئر بونو سنده اکیم من، ائله کی بو چایی کئچدیک چکیم من.» آیی بیچاره چونکی اولدو ناچار، هئی بوینومدا بیر مسئولیت وار. دئدیم کی، مجبورام، بیر چاره‌میز یوخ. بلی، سن بیر دده روحو یاواش سوخ. زمانه ظالمی کامه یئتیردی. آیی دومبالجاغین ائششک اؤتوردو. گؤته دستگاهینی ائششک سالاندا، تماشایی ایدی گؤزلر دومبالاندا. دئدی: «آی ائششک اوغلو ائششک، اؤلدوم. سیکیم هر زادیمین آغزین، چک اؤلدوم.» باخان بیلمزدی ائششک یا قاتیردی، بئله سوخدو آیی، سیچدی باتیردی. آیی او شوکراتین زهرین ایچدی، بو نحو ایله خلاصه آیی کئچدی، گؤزو یامان گونلر گؤرمه‌سین. ائله کی کئچدیلر بو وضعده چایی، دالینا باخماییبدی، قاچدی آیی. باخیب ائششک دئدی: «آی آیی، قاچما، بو قدر سینه‌مه غم تیری ساچما. ندندی قلبیمه غم غصه دولدو؟ هارا قاچدین آیی؟ بس توی نه اولدو؟» دئدی: «توی صحبتی قالسین قاباقدا. بو چایدان یئددیسی واردی قاباقدا. او یئددی چایدا بو چای لاپ ریز ایدی. دده‌م روحو، هله بو ان‌سیز ایدی. ائله سینسین بئله کیرین سنین ده، سیکیم نه کی وارین شیرین ده سنین ده. گلستان ایچره هئچ گول بئله سولماز، بو گؤتدن دای منه بیر ده گؤت اولماز.»